أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۇ بالاغەت ھەققىدىكى دەرسىمىز يەنە داۋاملاشقان بولۇپ، تەشبىھنىڭكى بۇمۇ بىر تۈرلىرى. يۇقىرىدا، مەسىلەن، تەشبىھدىن بىر نەچچە خىل سۈرەتنىڭ بارلىقىنى ئۇنىڭ بىلەن تونۇشتۇق. تەشبىھ زىمنىي، تەشبىھ تەمسىلىي، بۇ دېگەنلەرنى ئوقۇدۇق. ئاخىرى بۇ ئالتىنچى دەرسىمىز ياكى ئالتىنچى ماۋزۇ. التشبيه المقلوب دېيىلىدىكەن. يەنە ئورنى ئالماشتۇرۇلۇپ كەتكەن، يۆتكىلىپ كەتكەن تەشبىھ دېگەندەك. بۇنى مىساللاردىن كۆرىمىز. الأمثلة: قال محمد بن وهيب الحميري. مۇھەممەد ئىبنى ۋۇھەيب ئەل ھىميەرى دېگەن كىشى شۇنداق دېدىكى، وبدا الصباح كأن غرته وجه الخليفة حين يمتدح. ۋە ئاشكارا بولدى سۈبھى، تاڭ نۇرى، خۇددى بۇ تاڭ نۇرىنىڭكى پارقىراپ تۇرغان چېكىسى، خەلىپە ماختالغان چاغدىكى، يەنى ماختالغان ۋاقىتتىكى خەلىپىنىڭ يۈزىدۇر، دەپ. تاڭنىڭ نۇرى شۇنداق ئاشكارا بولۇپ پارقىراپ كەتتى. بۇنىڭ تاڭنىڭكى پارقىرىشى ماختالغان ۋاقىتتىكى خەلىپىنىڭ يۈزىدۇر، دەپ. ئەمەلىيەتتە بۇ ئەسلى تەشبىھ كأن وجه الخليفة حين يمتدح غرة الصباح، مۇنداق بولۇشى كېرەكتى. بۇنىڭدا بۇ غۇررە، يەنى پارقىراش دېگەننىڭ ئۆزى بۇ خەلىپىنىڭ ئۆزى ئەمەس، بەلكىم تاڭ سەھەردە سەل كۈچلۈكرەكتى. ئەمما بۇنى يۆتكىۋەتتى-دە، يۆتكىلىپ كەتتى. بۇمۇ تەشبىھنىڭ بىر تۈرى دەيدۇ. ئاشكارا بولدى سۈبھى. خۇددى سۈبھىنىڭكى چېكىسى، پارقىراپ تۇرغان قاشقىسى، چېكىسى ماختالغان ۋاقىتتىكى خەلىپىنىڭ يۈزىدۇر دەپ. ئەسلى خەلىپىنىڭ يۈزىنىچۇ سۈبھىنىڭكى پارقىرىغان ۋاقتى ئوخشىشى كېرەكتى-دە. تەشبىھ مەقلۇب مۇنداق بولىدۇ. مۇشەببەھنى قانداق قىلىمىز؟ مۇشەببەھۇن بىھ قىلىمىز، يۆتكەيمىز دەيدۇ. مۇبالىغەتنى مەقسەت قىلىش بىلەن. مۇبالىغىنىچۇ مەقسەت قىلىش بىلەن ياكى ۋە ۋەجھى شەبەھ مۇشەببەھتە، مۇشەببەھۇن بىھ قارىغاندا مۇشەببەھتە كۈچلۈكرەك دېگەننى دەۋا قىلىش يۈزىسىدىن ياكى مۇبالىغىلەشتۈرۈش يۈزىسىدىن قانداق قىلىنىدۇ؟ مۇشەببەھنى مۇشەببەھۇن بىھنىڭ ئورنىدا ئىشلىتىلىدۇ. بۇنىڭ ئۆزىنى تەشبىھ مەقلۇب دېيىلىدۇ دەيدۇ. ۋە بۇختەرى دېدى. نېمە دەپ؟ كأن سناها بالعشي لصبحها تبسم عيسى حين يلفظ بالوعد. خۇددى ئۇ نېمىنىڭكى، كأن سناها. ئۇ چاقماقنىڭكى نۇرى، سانا دېگەن چاقماق نۇرى. بالعشي دېگەن مەدە بى، بە، مىن مەنىسىلەر. لىسۇبھىھا دېگەن لام ئىلا مەنىسىلەر. خۇددى ئۇ چاقماقنىڭكى نۇرى ئاخشامدىن تارتىپ ئۇ ئاخشامنىڭ سۈبھىسىگە كىچىك ئارىلىقتا، يەنى تاڭ سەھەر كىچىك ئارىلىقتا دېمەكچى-دە. من العشي إلى صبحها دېمەكچى ئەسلىدە. بە مىن مەنىدە، لامچۇ ئىلا مەنىدە. خۇددى ئۇ چاقماقنىڭ نۇرى ئاخشامدىن تارتىپ ئۇ ئاخشامنىڭ سەھەرى، يەنى تاڭ سەھەر كىچىك ئارىلىقتا ئىسانىڭكى تەبەسسۇمىدۇر. بىر ۋاقىتتاكى لەۋزى قىلىدۇ-دە، بۇ ۋەدە بېرىدۇ، بۇ ئىسا بىر ۋەدىگە ۋەدە بەرگەن، لەۋز قىلغان ۋاقىتتىكى ئىسانىڭ ناھايىتى خۇش چىرىيىدۇر دەپ. بۇ يەردە بۇ تاڭنىڭ نۇرى دېگەننى نېمە؟ بۇ نېمىدىن؟ ئەلۋەتتە، بۇنىڭ تەبەسسۇم جەھەتتە بۇ ئەلۋەتتە كۈچلۈك. ئەمما بۇنى قانداق قىلىندى دېگەن، مۇشەببەھ قىلىندى. تەبەسسۇم ئىسا مۇشەببەھۇم بىھ. بۇ يەردە مۇشەببەھۇم بىھنى ئەقۋا ۋە ئەزھار. نېمىدە؟ ۋەجھۇ شەبەھ مۇشەببەھۇم بىھدىچۇ ئەزھار ۋە ئەقۋا دېگەننى ئىددىئا قىلىندى. ياكى مۇشۇنداق مۇبالىغىلەشتۈرۈلدىكى، ۋەجھۇ شەبەھ مۇشەببەھۇم بىھقا قارىغاندا مۇشەببەھتىچۇ كۈچلۈكراق، مۇبالىغە جىقراق، قاتتىقراق دەپ داۋا قىلىندى. ئەسلىدە بۇنى ئىسانىڭكى ۋەدىگە لەۋز قىلغان ۋاقىتتىكى تەبەسسۇمىنى ئۇ نېمىنىڭكى، چاقماقنىڭكى نۇرىغا ئوخشىتىش كېرەكتى. ئەلۋەتتە، بۇ نېمىدىچۇ، تەبەسسۇم جەھەتتە، پارقىراش جەھەتتە بۇ نېمە كۈچلۈكتى. چاقماقنىڭ نۇرى. بۇ تەشبىھ مەقلۇب مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. مۇشەببەھنى قانداق قىلىنىدۇ؟ مۇشەببەھۇن بىھ قىلىنىدۇ. مۇشۇنداق قانداق قىلىش بىلەن؟ مۇبالىغىنى مەقسەت قىلىش بىلەن، يەنى ۋەجھۇ شەبەھ مۇشەببەھتە مۇشەببەھۇن بىھقا قارىغاندا كۈچلۈكراق دېگەننى مۇبالىغە قىلىش بىلەن ياكى شۇنى ئىددىئا قىلىش بىلەن دەيدۇ. وقال آخر، ۋە دېدى يەنە بىرسى، نېمە دەپ؟ أحن لهم ودونهم فلاتة. أحن لهم ودونهم فلاتة كأن فصيحها صدر الحليم دەپ. سېغىنىمەن دەيدۇ. حن يحن، سېغىنغان. ۋەتەننى سېغىنغان، ئۇرۇق-تۇغقانلار، ئاتا-ئانىلار، ئۇ بۇنى سېغىنغان، سېغىنغان دەيدۇ. سېغىنىمەن ئۇلارنى. ودونهم فلاة. ئەمما باراي دېسەم، ئۇ ئارىلىقىمىزدا بىر نېمە بار، پالات، بىر خىل تۈزلەڭلىك بار. تۈزلەڭلىك بار. خۇددى بۇ تۈزلەڭلىكنىڭ كەڭلىكى ھەلىمنىڭ سەدرىدۇر دەيدۇ. ناھايىتى نېمە؟ سەبرىجان ئادەمنىڭكى كۆكسىدۇر. سەبرىجان، ھەلىم ئادەمنىڭكى سەدرى قانداق كەڭ بولغان بولسا، بۇ تۈزلەڭلىكنىڭ كەڭلىكىمۇ شۇنىڭغا ئوخشاش دەپ، بۇ تۈزلەڭلىكنىڭ كەڭلىكىنى ھەلىمنىڭ سەدرىگە ئوخشاتتى. ئەسلى ھەلىمنىڭ سەدرىنىچۇ بۇ تۈزلەڭلىككە ئوخشىتىش كېرەكتى. بۇ ھەلىمنىڭ سەدرى كىچىك بىر يەر، كىچىك بىر چىشلەپ گۆش. بۇنىڭ ئۆزىنى بىپايان بىر تۈزلەڭلىككە ئوخشاتماي، ئەكسىچە بىپايان شۇنداق كېتىپ سوزۇلۇپ كەتكەن، شۇنداق بىر نېمە، بىپايان بىر نېمىنى، تۈزلەڭلىكنىڭ ئۆزىنى ھەلىمنىڭ سەدرىگە ئوخشاتتى. يەنى دېمەك، بۇنىڭدا بۇ ئىتتىسادا، ۋەجھۇ شەبەھ ئىككىسىنىڭ ئارىسىدا نېمە؟ ئىتتىسائۇر رۇقئە. ئىككىسىنىڭكى مۇنداق نېمىسى كەڭ بولۇشى. دېمەك، ھەلىمنىڭ سەدرى قانداق كەڭ بولغاندەك، بۇ تۈزلەڭلىكنىڭ كەڭلىكىمۇ شۇ قەدەر كەڭ دېمەكچى بۇنىڭدا. بۇنىڭدا مانا فەسىھەھا مۇشەببەھ، سەدرۇل ھەلىمى مۇشەببەھۇن بىھ. ئەمەلىيەتتە بۇ سەدرۇل ھەلىمنى نېمىگە ئوخشىتىش كېرەكتى-دە، پالاتقا. پالاتنىڭ كەڭلىكىگە، تۈزلەڭلىككە. ئەمما بۇ يەردە بۇ تۈزلەڭلىكنىڭ كەڭلىكىنىچۇ ھەلىمنىڭ سەدرىگە ئوخشاتتىكى ئىددىئائەن. نېمىنى ئىددىئا قىلغانلىقى جەھىتىدىن؟ يەنى ۋەجھۇ شەبەھ مۇشەببەھۇن بىھ قارىغاندا مۇشەببەھتىچۇ كۈچلۈكراق ياكى يېتەرلىكراق دېگەننى ئىددىئا قىلغانلىقى جەھىتىدىن دەيدۇ. البحث. يقول الحميري: إن تباشير الصباح تشبه في التلألؤ، تشبه في التلألؤ وجه الخليفة عند سماعه المديح. أو عند سماعه المديح. فأنت ترى هنا أن هذا التشبيه خرج عما كان مستقرا في نفسك من أن الشيء يشبه دائما بما هو أقوى منه في وجه الشبه. إذ المألوف أن يقال إن الخليفة يشبح الصباح، ولكنه عكس وقلب أو وقلب للمبالغة والإغراق بادعاء أن وجه الشبه أقوى في المشبه، وهذا التشبيه مظهر من مظاهر الافتنان والإبداع. ھۇمەيرى دەيدۇ، ھەقىقەتەن، إن تباشير الصباح، ئەتىگەننىڭكى تەباشىرلىرى، يەنى تەبشىر، جەمئىسى تەباشىر، ئەتىگەننىڭ خۇش خەۋەر بەرگۈچىلىرى، ساباھنىڭكى، ئەتىگەننىڭكى خۇش خەۋەرچىلىرى ئوخشايدۇ. نېمىدە؟ في التلألؤ، پارقىراپ كېتىشتە خەلىپىنىڭ ئۆزىگە ئوخشايدۇ، دەپ بۇ يەردە بۇ تەلەئلۇئنى بۇ خەلىپىنىڭ ئۆزىدىن ناھايىتى كۈچلۈك، جىقراق، جانلىقراق دەپ قويدى بۇنىڭدا. ئەسلى خەلىپىنىڭ يۈزىنىچۇ، بۇ ساباھنىڭكى، ئەتىگەننىڭكى تەباشىرىغا ئوخشىشى كېرەكتى. لېكىن بۇ چوڭ نەرسىنى كىچىككىنە بىر خەلىپىنىڭ ئۆزىگە ئوخشىتىپ قويدى. تەشبىھ مەقلۇب مۇشۇنداق دەيدۇ. چوقۇم ئەتىگەننىڭ خۇش خەۋەر بەرگۈچىلىرى ئوخشايدۇ، پارقىراپ كېتىشتە خەلىپىنىڭ يۈزىگە. ئۇ خەلىپە ئاڭلىغان چاغدا نېمىنى؟ بىر ماختىغۇچىنى. عند سماعه المديح. سەن كۆرۈۋاتىسەن بۇ يەردە، ھەقىقەتەن بۇ تەشبىھچۇ سېنىڭ زېھنىڭدا مۇقىملاشقان نەرسىنىڭ چىقىپ كەتكەنلىكىنى كۆرۈۋاتىسەن. چۈنكى چوڭ نەرسىنى كىچىك نەرسىگە تەشبىھ قىلغىنىنى كۆرىسەن مانا. ئەسلى كالىمىزدا مۇقىملاشقان نېمە؟ كىچىكنى چوڭغا، مەخپىينى ئاشكارىغا، ئۇزاقنى يېقىنغا، مانداق تەشبىھ قىلغان ئىش كېرەكتى. بۇ سېنىڭ زېھنىڭدىچۇ، سېنىڭ نەپسىڭدە مۇستەقىر بولغان نەرسىنىڭ چىقىپ كەتكەنلىكىنى كۆرۈۋاتىسەن بۇ تەشبىھتە. شۇ قانداق دېسە، شۇنىڭدىن ئىبارەتكى، بىر نەرسىنىڭ دائىما ئوخشىلىدۇ. نېمىگە ئوخشىلىدۇ؟ ئۇنىڭدىن كۈچلۈك بولغان نەرسىگە ئوخشىلىدۇ، ۋەجھى شەبەھتە. ئەسلى قائىدە شۇتى. چۈنكى مەئلۇپ، يەنى كۆنۈلگەن، ئادەت بولغان، مەئلۇپ بولغان نەرسە، شۇنىڭكى دېيىلگەي، ھەقىقەتەن خەلىپە تاڭ سەھەرگە ئوخشايدۇ دېيىش، بۇ ھەر ئادەمگە مەئلۇپ بولغان، بۇ بىر بۇ نېمە بولغان، ئادەت بولغان مەسىلە بۇ. لېكىن بۇ يەردە بۇ ھۈمەيرى قانداق قىلدى؟ بۇنى تەتۈر قىلدى. ولكنه عكس وقلب. ئۇنى تەقلىب قىلىپ يۆتكىۋەتتىكى، تاڭ سەھەرنىڭ خۇش خەۋەرچىلىرىنىچۇ پارقىراپ كېتىشتە خەلىپىنىڭ يۈزىگە ئوخشىتىپ يۆتكەپ قويدى ۋە ئەكس قىلىپ، بۇنى تەتۈر قىلىپ ئالماشتۇرۇۋەتتى. نېمە ئۈچۈن؟ مۇبالىغىلاشتۇرغانلىقنىڭ جەھىتىدىن ۋە ئىغراق قىلىپ ئۇنى ئاختۇرۇۋاتقانلىقنىڭ جەھىتىدىن شۇنى داۋا قىلىش بىلەنكى چوقۇم ۋەجھۇش شەبەھ مۇشەببەھتە كۈچلۈكرەك، مۇشەببەھۇن بىھ قارىغاندا ۋەجھۇش شەبەھ كۈچلۈك دېگەننى ئىددىئا قىلغانلىقنىڭ جەھىتىدىن ۋە ياكى مۇبالىغە قىلغانلىقنىڭ جەھىتىدىن بۇنى ئەكس قىلىۋەتتى دەيدۇ. بۇ تەشبىھنىڭ ئۆزىمۇچۇ دېسە، بۇ ئىبداع، بىر خىل يېڭىلىق، بىر پەيدا قىلىش ۋە بىر پەن، بىر خىل پەننىڭكى بىر كۆرۈنۈشلىرىدىن بولغان بىر كۆرۈنۈش بۇ خىل تەشبىھمۇ دەيدۇ. ۋە بۇھتەرى تەشبىھ قىلىدۇ يەنە. ويشبه البحتري برق السحابة الذي استمر لماعا طوال الليل يتبسم ممدوحه، بتبسم ممدوحه حينما يعد بالعطاء، ولا شك أن لمعان البرق أقوى من بريق الابتسام، فكان المأخوذ أن يشبه الابتسام بالبرق كما هي عادة الشعراء، ولكن البحتري قلب التشبيه. ۋە ئوخشىتىدۇ بۇھتەرى نېمىنى دېسە، بۇلۇتنىڭكى شۇنداق بىر نېمىسىنى، برق السحابة، بىر بۇلۇتنىڭچۇ پارقىرىغان نېمىسىنى، بەرق چاقماقنى. ئوخشىتىدۇ بۇھتەرى بۇ بۇلۇتنىڭكى چاقماق چاققانلىقىنى، كى بۇ داۋاملاشقانتى بۇ چاقماق لەمما، شۇ لەمما سىيغە مۇبالىغە، شۇنداق پارقىرىغان ھالدا داۋاملاشقان مۇشۇ بۇلۇتنىڭ چاقماق چېقىشنى كېچىچە شۇ طوال الليل، مۇشۇ كېچىنىڭ ئۇزۇن كېچىچە دېمەك، كېچىچە طوال الليل. مۇشۇنداق بۇ پارقىراپ تۇرغان مۇشۇ بۇلۇتنىڭ چاقماق چاققانلىقى نېمىگە ئوخشىشىدۇ دېسە، ئۆزىنىڭ مەمدۇھىنىڭكىچۇ بىر تەبەسسۇمغا ئوخشىشىدۇ. بتبسم ممدوحه. يتبسم ئەمەس، شۇ شەكىلدە قاپتۇ. باء بار. بتبسم ممدوحه. ئۆزىنىڭ مەمدۇھىنىڭچۇ تەبەسسۇمغا ئوخشىشىدۇ. دېمەك، بۇ يەردە بۇ تەبەسسۇم ياكى بۇ پارقىراش مەمدۇھتىن جىق، كۈچلۈك دېگەن چىقتى-دە بۇنىڭدىن. بۇلۇتنىڭكى بەرقىگە قارىغاندا. بىر ۋاقىتتاكى تەييار بولىدۇ-دە، بۇ مەمدۇھ بىر نەرسىنى بەرگەن چاغدا، بىر سوۋغا، سالام، ھەدىيە، ئۇ بۇنى بەرگەن چاغدا ناھايىتى خۇش چىراي، تەبەسسۇم چىراي، مۇشۇنداق تۇرغان ھالىتىگە ئوخشىۋاتىدۇ دەيدۇ. نېمىنى دېسە، مۇشۇنداق سېخىي يامغۇرنى تۆكۈۋاتىدىغان، ئۆزىنىڭ ساخاۋىتىنى ياغدۇرۇۋاتىدىغان بۇلۇتنىڭكى پارقىرىغان نېمىسىنى، چاقماق چېقىشىنى نېمىگە ئوخشاتتى؟ ئۆزىنىڭكى مەمدۇھنىڭ تەبەسسۇم ھالىتىگە ئوخشىۋاتىدۇ دەيدۇ. شەك يوقكى، چوقۇم بۇ چاقماقنىڭ چېقىشى بۇ مەمدۇھنىڭ تەبەسسۇمنىڭكى نېمىسىدىن، پارقىرىشىدىن كۈچلۈك. بۇنىڭغا شەك يوق، ھەرقانداق ئادەم شەك قىلمايدۇ. مەھۇد بۇنىڭغا كۆنگەن مەسىلىلەر نېمە دېسە، ئەسلى ئىبتىسامنى، بۇ مەمدۇھنىڭ تەبەسسۇم چىرىيىنىچۇ، بۇ بۇلۇتنىڭ چاقماق چېقىشىدىكى بەرققە بۇنى تەشبىھ قىلىش، بۇ مەھۇد بولغان مەسىلە بۇ، ھەر كىمنىڭ زېھنىدا مۇقىملاشقان مەسىلە بۇ. قانداقكى بۇ شائىرلارنىڭ ئادىتى شۇنداق. قانداق؟ ئاجىزنى كۈچلۈككە تەشبىھ ئوخشىتىش، يىراقنى يېقىنغا، مەنىۋىنى ھېسسىيغا، مەسىلەن، كىچىكنى چوڭغا، مانىغا ئوخشىتىش شائىرلارنىڭ ئادىتى. ئەسلى مەھۇد ئىبتىسامنى بەرققە تەشبىھ قىلىش كېرەك. لېكىن بىر بۇختەرىچۇ بۇ تەشبىھنى تەقلىب قىلىپ ئۆتكۈۋەتتى، دەيدۇ. وفي المثال الثالث شبهت الفلاة بصدر الحليم في الاتساع، وهذا أيضا تشبيه مقلوب. ئۈچىنچى مىسالدا ئوخشىتىلدى بۇ تۈزلەڭلىكنى، بىپايان كەتكەن شۇنداق بۇ تۈزلەڭلىكنى ھەلىم ئادەمنىڭكى باغرىغا ئوخشىتىلدى. نېمىدە؟ في الاتساع دا، كەڭ كۆلەملىكتە. قايسى نورمالدا، رېئاللىقتا قايسى كەڭرى دېگەندە، تەبىئىيكى، بۇ تۈزلەڭلىك كەڭرى. بۇ سەدرۇل ھەلىمنىڭكى، ھەلىم ئادەمنىڭ سەدرىچۇ ئۇ ھالەتتىمۇ ئەمەس. ئەمما لېكىن ئىددىئائەن ۋە مۇبالەغەتەن قانداق قىلىندى؟ بۇ تۈزلەڭلىكنى ھەلىمنىڭ سەدرىگە ئوخشىتىلدى. بۇ ھەم نېمە؟ تەشبىھ مەقلۇب دەيدۇ. القاعدة. بىرىنچى، التشبيه المقلوب هو جعل المشبه مشبها به بادعاء أن وجه الشبه فيه أقوى وأظهر، وأظهر. تەشبىھ مەقلۇب دېگەن ئۇ مۇشەببەھنى قانداق قىلىش؟ مۇشەببەھۇن بىھ قىلىش. قانداقكى يۇقىرىقى ئۈچ مىساللاردا بېرىلگەندەك. شۇنى دەۋا قىلىش بىلەنكى چوقۇم ۋەجھۇششەبەھ، ئۇ مۇشەببەھتىچۇ كۈچلۈكراق ۋە ئاشكارىراق. مۇشەببەھۇن بىھ قارىغاندا ئۇ مۇشەببەھتە ۋەجھۇششەبەھ كۈچلۈك دېگەننى دەۋا قىلىش بىلەن مۇشەببەھنى مۇشەببەھۇن بىھ قىلىشنىڭ ئۆزى نېمە دېيىلىدۇ؟ تەشبىھ مەقلۇب دېيىلىدۇ دەيدۇ. بۇنىڭغا بىر ئۆرنەك، النموذج، بىر ئۆرنەك. مەسىلەن، بىرىنچى، كأن النسيم في الرقة أخلاق. خۇددى تاڭ سەھەرنىڭ ناھايىتى لەرزان، ئىللىق شامىلى، في الرقة، ناھايىتى نازۇكلۇقتا ئۇ مەمدۇھنىڭ ئەخلاقىدۇر دەپ. يەنى بۇ تاڭ سەھەرنىڭكى لەرزان، ناھايىتى ساپ سۈزۈك ھاۋاسىنى، بۇ قەدەر بىپايان بىر يەرنى قاپلاپ كەتكەن بىر ھاۋانى بۇ مەمدۇھنىڭ ئەخلاقى ئوخشىتىپ قويدى. بۇنىڭ ئۆزىمۇ شۇ شۇنداق. مانا بۇ كۈچلۈكنى ئاجىزغا تەشبىھ قىلىپ قويدى-دە. ياكى جىقنى ئازغا تەشبىھ قىلىپ قويدى. تەشبىھ مەقلۇب دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ياكى نېمە قىلغانلىقىنىڭ جەھىتىدىن، بۇ يەردىكى ۋەجھۇ شەبەھ، مۇشەببەھتە، مۇشەببەھۇن بىھگە قارىغاندا، نېمە، ئەقۋا دېگەننى ئىددىئا قىلغانلىقىنىڭ جەھىتىدىن ياكى مۇبالىغىلاشتۇرغانلىقىنىڭ جەھىتىدىن دەيدۇ. ئىككىنچى، وكأن الماء في الصفاء طباعها. خۇددى سۇ ئۆزىنىڭ سۈزۈكلۈكىدە ئۇ مەمدۇھنىڭ تەبىئىتىدۇر دەپ دەيدۇ. مەمدۇھنىڭ تەبىئىتى شۇ قەدەر سۈزۈك، سۈزۈك دېمەكچىدە ئەمدى. شۇ قەدەر بىپايان سۇ ئۆزىنىڭ سۈزۈكلۈكىدە، مەيلى دەريادىكى بولسۇن، مەيلى دېڭىزدىكى بولسۇن، بۇ سۇ مەمدۇھنىڭ تەبىئىتىدۇر دەپ، بۇمۇ بۇ شۇنداق چوڭ بىر نەرسىنى كىچىك بىر يەرگە تەشبىھ قىلىپ قويدى. ئىددىئائەن يا مۇبالىغە بىلەن. وكأن ضوء النهار جبينه، ۋە خۇددى كۈندۈزنىڭكى نۇرى ئۇ مەمدۇھنىڭكى پېشانىسىدۇر. مەمدۇھنىڭ پېشانىسى قانداق پارقىرايتتى؟ ئاڭغا ئوخشاش بۇ كۈندۈزنىڭمۇچۇ پارقىرىشى ئاشۇ دەيدۇ. كۈندۈزنىڭ پارقىرىشى، كۈندۈزنىڭ نۇرى مەمدۇھنىڭ پېشانىسىدۇر. بۇمۇ شۇ ئەنە. نېمە؟ تەشبىھۇل مەقلۇب دەيدۇ. وكأن نشر الروض حسن سيرته. ۋە خۇددى باغچىنىڭكى نەشر دېگەنچۇ پۇرىقى، گۈل، گىياھ، ئۇ، بۇ، ھەر خىل ھىد پۇرىقى، الروض. باغچىنىڭكى ھىد پۇرىقى، ئۇ مەمدۇھنىڭ سىيرە زاتىسىنىڭكى گۈزەللىكىدۇر، ئۇنىڭ ئەخلاقىنىڭكى سىيرىسىنىڭ گۈزەللىكىدۇر دەيدۇ. بۇ شۇنداق ھالدىكى، بۇ تۈرلى تۈرلى، بىر باغچە بولغان بولۇپ، ئۇنىڭدا ھەر تۈرلى گۈللەر بولغان بولسا، ئۇنىڭ پۇراقلىرىچۇ ھىدىنى بىر شەخسنىڭكى سىيرىسىنىڭ گۈزەللىكىگە ئوخشاتتى. بۇنىمۇ ئىددىئائەن ياكى مۇبالىغەتەن. خوش، مانا دەپ كەتتۇق. ئەمدى تەمرىن. ئايەمۇ قالىدۇ. بۇ تەشبىھ مەقلۇب، بۇ ھەممىسى بۇ نورمال گەپلىكەن بۇ. 57-بەت كەلسەك، التمرين. لم كان التشبيه مقلوبا فيما يأتي. نېمە ئۈچۈن بولدى تەشبىھ مەقلۇب بولدى تۆۋەنكى نەرسىلەردە دەيدۇ. قال ابن المعتز: والصبح في ترة ليل مسفر. والصبح في ترة ليل مسفر كأنه غرة مهر أشقر. تاڭ سەھەر، في ترة دېگەنچۇ، في طرف دېمەكچى، في ترة ليل مسفر. تاڭ سەھەر بىر كېچىنىڭ تۇررە، تۇررە بىر تەرىپى. يەنى كېچىنىڭ بىر تەرىپى، تاڭ سەھەر دېگەن بىر تەرەپ بولىدۇ-دە. مەسىلەن، ئاخشام بىر تەرەپ بولسا، تاڭ سەھەر ئۇ بىر تەرەپ بولىدۇ. كى مۇسپىر، مۇنكەشىپ، ئەمدى شۇنداق قاراڭغۇلۇق توزۇپ كېتىپ قېلىپ، ئەمدى سۈزۈك نۇرى ئېچىلىپ چېچىلىۋاتقان بىر كېچىنىڭكى نېمىسىدە، بىر تەرىپىدىكى تاڭ سەھەر خۇددى بۇ تاڭ سەھەر، ئەمدى تازا ئايدىڭلىقى ئاشكارىلىۋاتقان بۇ تاڭ سەھەر بىر تاينىڭكى، بىر قاپقارا بىر تاينىڭ چېكىسىدۇر دەيدۇ. مۇھر تاي، ئەشقەر ئەسۋەد. ئىشتە خۇددى بۇ قاراڭغۇلۇقتىن سۇغۇرۇلۇپ چىققان بۇ نېمە؟ بۇ تاڭ سەھەر قاپقارا بىر تاينىڭ چېكىسى. دېمەك، تاينىڭمۇ قارا بىر تاينىڭ چېكى، غۇررە دېگەن بۇ پېشانىسى بولغان بولغاچ، بىر نەرسە ئاق تۆك، مەسىلەن، ئالىقان چېكى يا ئۇندىن ئازراق. دېمەك، بۇنىڭ ئالدى تەرىپى ئاق، كەينى ۋە ئەتراپى ھەممىسى قاپقارا. بۇ نېمە؟ بۇ ئاق چېكىلىك بىر قارا تاينىڭمۇ. بۇ نېمە؟ تاڭ سەھەرمۇ شۇنداق دەيدۇ. تاڭ سەھەرنىڭچۇ كەينىگە قاراپ باقسا، ھەممىسى قاپقارا، كېچە زادى. ئاخشامدىن نېمىگە، تاڭ يورۇغان قەدەر ھەممىسى، بۇنىڭ ئارقىسى ھەممىسى قارا. پەقەتلىكلا ئالدىچۇ پارقىراپ تۇرغان. بۇ تاينىڭمۇچۇ پۈتۈن بەدەنلىرى ھەممىسى ئاق كۆرۈنۈش، ھەممىسى قارا. پەقەتلا ئالدى پارقىراپ تۇرغان. مانا دېمەك، شۇنداق بىپايان بىر تاڭ سەھەرنىڭكى نېمىسىنى، ماينداق پارقىراپ تۇرغان، ئەتىگەندىن نۇردىن خۇشخەۋەر بېرىپ تۇرۇۋاتقان بۇ تاڭ سەھەرنىچۇ بىر كىچىككىنە بىر پېشانىسىدا بىر قاشقىسى بولغان بىر قارا تايغا ئوخشاتتى. بۇنىڭ ئۆزىمۇ نېمە؟ تەشبىھ مەقلۇب دەيدۇ. مۇشۇنداق بولىدۇ تەشبىھ مەقلۇب دېگىنى. في حمرة الورد شكل من تلهبها ولللقضيب نصيب من تسنيها. قىزىل گۈلنىڭكى، يەنى گۈلنىڭ قىزىللىقىدا بىر شەكلى باركى دەيدۇ. شەكلى بار. يەنى مۇنىڭدىن بىر نەرسە بار دېمەكچى. شەكىلدىن بىر نەرسە باركى، ئۇنىڭكى لاۋۇلداپ تۇرغانلىقىدىن بىر نەرسە بار، بىر شەي بار. ولللقضيب نصيب من تسنيها. وللقضيب دېگەنچۇ، مەسىلەن، شاخ، دەرەخنىڭ شېخى ئۈچۈنمۇ بىر نەسىب بار، نېسىۋىسى بار. ئۆزىنىڭچۇ ئېگىلىپ تۇرۇشى، من تسنيها. مانا بۇنىڭدىچۇ بىر قىزىل گۈلنىڭكى، گۈلنىڭ قىزىللىقىدا بىر شەكلى بار. ئۇنىڭ تەلەھھۇب، لەھەب، لاۋۇلداپ، ئوت كەبى، ئوتقا ئوخشاش ناھايىتى لاۋۇلداپ، قىزىرىپ تۇرۇشىدىن ئىبارەت بىر شەكلى بار دەيدۇ، گۈلنىڭكى قىزىللىقىدا. ۋە قەدىب ئۈچۈن دېگەن قەدىب، يەنى دەرەخنىڭ بىر شېخى ئۈچۈنمۇ دېمە بار، بىر نەسىبى بار، ئۇنىڭ كىشىلىك نېسىبى بار، ئۇنىڭكى ئېگىلىپ تۇرغانلىقىدىن دەيدۇ. بۇنىڭ ئۆزىمۇ تەشبىھ مەقلۇب بار شۇنداق دېمەكچى. ھە، بىر تال نېمىنى، بۇ گۈلنىڭ، مەسىلەن، ئۇ بىر تال گۈل بولغان بولسا، ئۇ گۈلنىڭكى، مەسىلەن، ياكى بىر نەچچە خىل گۈل. بۇنىڭ ئۆزىنى بىر تال شاخقا ئوخشىتىپ قويدى ئادەتتە. بۇنىڭكى، مەسىلەن، ئېگىلىپ، مۇنداق قىزىرىپ، بۇ تۇرۇشى، بۇ ئەلۋەتتە قىزىل گۈلنىڭ ئۆزى جىقراق بولىدۇ، بۇ شاخقا قارىغاندا. بۇنىڭدىمۇ ھېلىقى كۈچلۈكنى ئاجىزغا تەشبىھ قىلىپ قويدى. تەشبىھ تەقلىب دېگەننى مۇشۇنداق بولىدۇ دېمەكچى گەپتە. ۋە دېدى ھەم بىر نېمىدە دېسە، بەرىكەتى تەۋەككۈلنى سۈپەتلەشتە. كىم؟ بۇھتەرى. كأنها حين لجت في تدفقها يد الخليفة لما سال واديها. كأنها، خۇددى بۇ مۇتەۋەككىلنىڭ، قېنى بۇ؟ في وصف بركة المتوكل. خۇددى بۇ مۇتەۋەككىلنىڭ بەرىكىتى، ئۇ ھېلىقى ئالغا تەدەپپۇق بولۇپ، ناھايىتى ئالغا ئىنتىلىپ تۇرغان ۋاقىتتا، بۇ بىر خەلىپىنىڭ قولى دەيدۇ. ئۇ لما سال واديها. قاچان ماڭغان بولسا، سەيلىغان بولسا، ئۇ نېمە، خەلىپىنىڭكى، ئۇ خەلىپىچۇ، ئۇ بەرىكەتنىڭ ۋادىلىرىدا دەپ قويۇپتۇ. بۇنىڭ ئۆزىمۇ شۇ تەشبىھ مەقلۇب بار دېمەكچى ئاساسەن بۇنىڭدا. بۇ بەرىكەتنىڭ ئۆزىنى بىر خەلىپىنىڭ بىر قولىغا، خەلىپىنىڭ ئۆزىگە ئەمەس، خەلىپىنىڭ قولىغا تەشبىھ قىلغان ئىكەن. خوش. ما گەپنىڭ ئۆزىمۇ بەك نېمە گەپمۇ يوقتەكمۇ قىلامدۇ ئاساسەن. ھەممىسى تەشبىھ مەقلۇب دېمەكچى بۇنىڭدا. بۇنىڭدىن 61-بەتكە كېتەيلى. ما گەپلەر ھەممىسى قىپقىس بولغۇدەك. بۇنى، ھەممىسى ئۇششاق نورمال گەپ ئىكەن.